تئی دانشور، تئی ہما کتاب وانوک، آئی ءِ مستریں کردے بیت کہ آئی اے جہد ءَ دیما بہ بارت۔ اور صبا یا اے لائبریری ءِ کہ بنگیج ایر کتا، آ مستریں چیزے کہ مارا وتی آؤکیں پدریچ ءَ را ہمے وڑیں ادارہ دئیگ لوٹیت کہ ہمے ادارہ ءِ تھرو دیما برواں۔ زبان گوں قوم ءَ گوں ما بچیت ءُ ما سرپد باں، صبا ءِ کار زندگ باں، تا حیات زندگ باں، صبا وانگ بیت، صبا ہما کرد کہ بلوچستان ءِ واستہ کتا، تاکہ بلوچستان ہستیں، صبا نمیران انت۔ و ہما وڑا یات کنگ بی، ہما وڑا کہ بلوچ ءِ ہر شہید یات کنگ بی۔ ایشا چہ ابید صبا ءِ ہما درا تو چہ سنگت کہ آیا صبا ءِ کار و اے لائبریری ہمے وڑ برجاہ داشتا، آیانا بھی من مبارک باد دئیں کہ سکیں مزنیں کارے۔ مرچی اگاں مارا صبا ءَ را یک چیزے دیگ لوٹی، گڑا ہمیش کہ صبا ہما منزل ءِ واستہ کار کتا، ہما جہد ءِ واستہ کار کتا، بیائے ما و شما وتارا ہمائی گوما ہمگرنچ بکنیں، وتارا ہما کمفرٹ زون ءَ چہ در بکنیں۔ و تاکہ کراچی ہر بلوچے استے، آ وتارا بلوچ قومی جدوجہد ءِ گوما ہوار بکن، پرچہ کہ ایشا چہ ابید بلوچ ءَ راہ نیست۔ او تئی پجار، تئی زبان، دراہ گار بوگا ہاں۔ اور اگر تو لوٹے کہ گار مہ باں، گڑا ترا کار کنگ لوٹی۔ شپ روچ کار کنگ لوٹی۔ و کار کنگ ءَ چی تو وتی زمین ءَ، وتی پجار ءَ، وتی زبان ءَ بچارت کت کنے۔ ما فخر کناں کہ ما